السلام علیکم۔ السلام علیکم۔ یہ ہمارے نظارہ ہوٹل کے پاس یہ ہے۔ بچو، داند بچے۔ بیڑا منڈی۔ ادھر سے سستے بیڑے ملیں گے۔ ادھر سے بہت سستے بیڑے ملیں گے۔ ٹھیک ہے۔ اور چیک کرائیں، یار، یار، چیک کرائیں۔ بس چول بچ گیا جی، بچ گیا چول۔ چھوڑ دو۔ یہاں سے بہت سستے بیڑے ملیں گے، آپ آ جائیں یہاں پہ۔ کیا حال ہے جوان؟ اے جناب بیڑے بڑے خوبصورت، کمال بیڑے جی۔ ہاں جی محترم، او وکی گئے نے؟ اوکے ہو گیا سارے؟ یہ کتھے نے تے پھر کھلائے بھی نہیں نا۔ لوڈ، چلو جان چھٹی ہے، سنی گئے، چنگا ہوئی گیا۔ او ادھر جڑے نے انہاں نے تے یا کونی وکے۔ تے چلو، یہ بکرے نے؟ کتھے نے گھر؟ انہاں نے کہاں ہے؟ نذیر۔ یہ منظور نا تو نذیر نا، واہ، او جنے او۔ بڑے، او یار، اے انہاں نے بکرے نی ویڈیو بنانے آں۔ اچھا، بڑے سوہنے۔ کیا مل ہے انہاں نا؟ 1 لاکھ دو نا؟ اس نا لکھ؟ اس نا لکھ؟ جوڑی نا 1 لاکھ 60 ہزار۔ ٹھیک ہے۔ تے کلا کتنا؟ کلا 80 ہزار۔ 80 نا، ٹھیک ہے نا۔ بس ٹھیک ہے۔ لو جی، اج بڑیاں زبردست رونقاں ہیں۔ ہاں، آندے نے، ماویں آندے نے ادھروں۔ دو آندے نے۔ ماشاءاللہ جی، بروٹے۔ اوہ کندے نے یا اپنے گھرے ویچو؟ کسے کولوں؟ ہاں، چلو ٹھیک ہے۔ بس جی، السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اے سیٹھ کھلتے ہیں جی۔ موشی آ گئی ہے جی۔ بس کیا کونی؟ جلو۔ میں ہی تکساں نا۔ اے سیٹھ طارق ہے جی۔ آؤ جی بزرگو۔ کیا حال ہے پترو؟ ٹھیک ٹھاک جی۔ انہاں نکا عبد الرحیم نا؟ جی ہاں۔ اور؟ ٹھیک ٹھاک۔ تھوڑا ہی فوٹو اچھنا چاہیے وچ۔ اور جی۔ وکے نے کونی؟ اے چار بکرے رہ گئے۔ اے کتنے سن؟ اے 14 سن۔ گھرے نے؟ 10 بیچی اوڑے جی، ہاں، گھرے نے سن۔ ماشاءاللہ۔ تے داند جنوں داند بھی تکیا واہ واہ سوہنا چٹا۔ جی ہاں، داند آندے سن تقریباً کوئی 12، 14، جنہاں وچوں کوئی چھ ست داند رہ گئے۔ اللہ، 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 چھ ست؟ جی ہاں۔ وکی جاسن، کل انشاءاللہ صفایا ہو جائے۔ جی، پرسوں عید بھی آ، دعا کریے۔ کل میں آنا جی، کل صفایا ہو جائے۔ دعا کرنے، ویڈیو بنا۔ السلام علیکم۔ انہاں نال ہی ہو؟ انہاں نال ہو؟ وکی گئے اللہ کیتا تاں۔ بابا بڑے خوش ہیں جناب، ماشاءاللہ، بس تھوڑے رہ گئے۔ کلا تک صفایا۔ کیا حال ہے؟ ہاں جی، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ وک گئے نا؟ ہو جاسی، انشاءاللہ وکی جاسی۔ تساں نا، نہیں، نہیں، نیڑے، نیڑے۔ اس کل انشاءاللہ تساں نے 4 تو پہلاں پہلاں فارغ ہو جاسی۔ تانوں جناب اتھے انشاءاللہ کوئی ٹینشن نہیں ہونی چاہیے، کیونکہ تہاڈے بروٹے ہولے ہولے نا مناسب ریٹ ہر بندے نی پہنچ وچ ہے۔ ہاں، اے اتھے تے او 2، 2 لاکھ، 4، 4 لاکھ نے منگنے، او گل نہیں ہے۔ اے ٹھیک نے ماشاءاللہ۔ چلو اللہ کرے کل وکی جانا تے تساں ویلے نا اپنے گھر لے جاؤ۔ کیا ٹینشن ہونی ہے پردیس وچ، ذرا اتھے بارش بورش اس طرح نی کوئی صورت ہے۔ اور اے نیچر لک ٹی وی ان کشمیر۔ نہ، اے ہے دعا دی کشمیر ٹی وی، کشمیر ٹی وی ان لائف، کشمیر لائف ٹی وی ان کشمیر، اس طرح ہے۔ کٹ باہر، باہر کٹ۔ لو جی، میرے چینل کی سبسکرائب کرو، شیئر کرو۔ ناں سنی کرو، لائف ان کشمیر 77۔ 77 جی، 7۔ ٹھیک ہے، مہربانی۔ کیا مل ای پتر اس نا؟ 1 لاکھ 30 ہزار۔ کتنے کار؟ ماشاءاللہ، سوہنا لیلا جی، کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ لیلا بڑا سوہنا اتھے کھڑا۔ چل ٹھیک ہے۔ کیمرہ تساں اپنے گھر ہے نا، ماشاءاللہ جی۔ اے چکو نا جی، ماشاءاللہ سوہنے بکرے۔ اے ماڑا خیال ہے کتھوں، مطلب، اپنے رکھے ہوئے نے یا بکروالاں نے نے؟ اپنے؟ صحیح گل ہے۔ ماشاءاللہ، ادھر بکریاں میں تکی اس لے واہ واہ سن جنے نہیں۔ کوئی مل شل لگا؟ کیا منگنے ہو؟ کیا منگنے ہو؟ 2,10,000، یعنی کہ 1,05,000 روپیہ فی بکرا ہے۔ چلو وکسن، کل انشاءاللہ نہیں رہنا گا۔ کل رہ گئے تو پھر ماڑے پیٹ ہے، نہیں دے جی پھر۔ او جی بکروالی بکرے جناب، ماشاءاللہ بڑے بڑے بلا بکرے۔ اے بھائی، ہاں جی جناب، کیا حال ہے؟ کتھے اپنے گھر سونے؟ ڈڈیالہ تو آئے ہو؟ تے کوئی وکے نا؟ بکرے آئے مظفر آباد تو۔ او بیا سی، او گلگت تو مظفر آباد تو۔ اے بکروال ہی اس میں۔ جی، جی۔ ظاہر ہے سنے اپنے ذریعے نہ کچھ آندے نے نا۔ جی، جی، ہاں۔ تے کوئی وکے نا؟ جی، جی، ہاں، وکے۔ چلو اللہ خیر۔ وکی جاسن، کل انشاءاللہ فارغ۔ کل انشاءاللہ 4 بجے تو پہلے پہلے آنا۔ تساں مال وکی جاسی۔ السلام علیکم۔ کیوں پریشان ہو بادشاہ؟ وک جاسن۔ ٹینشن نہیں کرنی، ٹینشن نہیں کرنی، ماشاءاللہ۔ بک گئے نے۔ سستے جی، سستا۔ کیا ریٹ ہے؟ سیل آئی ہوئی ہے۔ 75,000۔ سیل آئی ہوئی ہے۔ 75,000۔ زندہ باد۔ بک جاسن جی، بک جاسن، انشاءاللہ۔ 75,000۔ زندہ باد، زندہ باد۔ ہاں۔ السلام علیکم۔ بیانا کیوں، کیوں سجا کھبا مارو نا، کوئی دو چار چھوڑو، دو چار ودھاؤ، کوئی کم ہے کہ رونق میلہ لاؤ، چلیو، کہ یہ گنڈ ماری ہوئی ہے۔ اور خیر ہے؟ الحمدللہ جناب۔ کیا کوئی سودا ہونا تے کیا کوئی دسنے نے؟ سودا ہوئی گیا جناب۔ بکرے کھانے والا گوشت ہی یہی ہے۔ ہاں، زبردست۔ اللہ جی۔ پہاڑی بکرے مظفر آباد۔ پہاڑی زندہ باد، زندہ باد۔ ٹھیک ہے، ویڈیو بناؤ، ویڈیو۔ کیا حال ہے جوان؟ ٹینشن نہیں کرنی، کل وک جاسن۔ اللہ نے، تساں جناب 4 بجے مارنا چھنڈا چھاڑی کے گھر۔ ساڑی دعا، کیونکہ ذرا کوئی مال رہ جائے تو پھر ذرا نقصان کرنا، نقصان کرنا۔ کیا حال ہے جی؟ مال کوئی رہ جائے تو پھر نقصان ہونا، یہ گل ہے نا، اگلے سال لا جائے تو۔ چلو لو جی، اے جناب کالا بپاری نی ویڈیو انگلینڈ وی جاسی، اتھے بھائیے کول وی جاسی، یا فاروق ساڑے کول وی جاسی۔ تے اے کالا بپاری ہے جی، انٹرنیشنل بہت بڑا بپاری ہے، تے دسنا کوئی پتہ لگنا بھائی، بالکل ہی اس نے کول دوانی ایک نہیں کول۔ تے لیکن کروڑاں نا مالک ہے، ارباں نا، ارباں نا بینک بھگے کیتے ہوئے۔ یہ گل ہے نا؟ وکی کہڑے بیڑے؟ سارے۔ زندہ باد۔ اے بپاری ہے جی، اس نے ہتھوں ہتھ وک جانے نے۔ اس نے اپنے گاہک کتنے بیچے نے؟ 70 جی، تے دو رہ گئے، ہن کتنے نی؟ او پھنے بھی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کھلانے، کھلانے نے، لڑائی نہ کرن۔ تک کوئی پھنے نہیں۔ پاؤ، پیسے پاؤ۔ ایک 60 میں کرو، ہاں، اے بھارا۔ برابر ہی ہوئی گئے نا۔ ایک 20 دوواں نے کرو۔ اللہ یار۔ چنگا پروٹا جی تہاڈا، ماشاءاللہ، زندہ باد۔ کیا مل ہے اس؟ ٹھیک ہے۔ میں تو ویڈیو بنانی ہے نا۔ ماشاءاللہ جناب، اجے وکے کونی نے، کل وکی جاسن، ایک دانہ نہیں رہنا، کل بھی انشاءاللہ ویڈیو بناساں۔ تے اے جناب، بیڑے جناب، ادھا تو زیادہ وکی گئے، لیکن اجے گاہک جڑا نا، سوچ وچار پیا، اے گھنا یا نہ گھنا، لیکن مل بھی انہاں نے زیادہ ہے۔ تے ہاں جی، کیا حال ہے؟ ماشاءاللہ، بڑے خوبصورت ہیں جی، بہت خوبصورت۔ چنگے جی، بڑے خوبصورت۔ خوبصورت جی تصویراں ہن ماشاءاللہ۔ کل جناب انہاں وکنا۔ کل جناب ہتھوں ہتھ وکسن ہے۔ پیسے بڑے تگڑے منگنے۔ او تے پھر سر، اے وی سودا ہونا پیا جی ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ خان صاحب نے جناب بکرے وی وکی گئے ماشاءاللہ، لیلے رہنے نے۔ دمبے بھی رہ گئے۔ خان جی، منڈی پکی بھی ہے۔ ہاں، اے بڑا چنگا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ چلو۔